بسم اللہ الرحمن الرحیم۔ سنگتاں، باز تفصیل ءَ پر مغزیں گپ جتاں۔ مئے نوکیں قیادت ءَ مارا اے حوصلہ دا کہ آہانی توکا اے صلاحیت است، اے جرات است، باندا را دیما براں۔ منی واجہاں، ما شما باید انت اے گپا نوں سرپد بہ بنے کہ یک ڈیزائنے ءِ سرا، یک منصوبہ ءِ سرا، یک سازشی ءِ تحت ءَ بلوچ پشتون قوم پرستان ءَ چہ پارلیمنٹ ءَ کشگ ءِ کوشش بوتا۔ و آ چاہے اختر مینگل صاحب بہ بی، محمود خان اچکزئی صاحب بہ بی یا نیشنل پارٹی بہ بی۔ باز برا مردم سوچیت کہ پاکستان اسٹیبلشمنٹ کہ آئی ءِ کار اے ملک ءِ رکینگ ءَ، آ ہما کارا کن کہ اے ملک دیم پہ زوال ءَ بروت۔ اے الیکشن کہ باں سنگت خواری کنن، لوگ لوگا روان، مرچی نوجواناں و بل اختر اکرم صاحب و جم پہ وتا نہ کتا، خواری اے کتا کہ باندا اگر نیشنل پارٹی کیت، ادا یونیورسٹی جوڑ کنت، ادا مہلوک ءَ را صحت ءِ سہولت دنت، ادا جنیں آدمانی حق ءَ دنت، ادا کسے کلچر ءَ را دیما با۔ بلے مرچی کہ اے جاورانی توکا بلوچستان گوزگا انت، اے مردمانی اسٹریٹجی، اسٹیبلشمنٹ ءِ طریقہ کار آ صرف یکے، پاکستان ءِ بچائینگ نہ انت، آ ہمیش انت۔ باز برانا سنگت گوشاں کہ واجہ تو کہ ووٹ نیلے گڑا ووٹ مکن، ووٹ آہانی لاپے، ووٹ نبی گڑا اشانا زر کجا چی رسی؟ تو ہر مردمے یکے کہ مئے کرا واجہ منی واسطہ کسے کوٹا مروئے، معلوم بی کہ چیا کوٹا مرو، مئے حق ہے۔ گوشی واجہ منی داتگیں زرو رواں۔ شما کہ کوٹا روئے، نو ہر یکے ءَ 40 40، 50 50 کروڑ۔ او آئی، آ واجہ، واجہ ملک شاہ خدا حافظ چچو داتا۔ وزیر اعلی ءِ واسطہ 2 ارب ءِ کتوا بوتا۔ او ای سیٹ ءِ واسطہ کہ واجہ شما بورے مارا بدیے گو۔ اے ہچ جاگہ بلوچستان ءِ وزیر اعلی شپ قدوسی پہ 4 5 ارب ءَ بہا بوتا۔ اے حدا تک بلوچستان ءَ را سر کتگے، انگت ءَ گوشی بلوچ زہرے۔ کجا ملک، کجا صوبہ کہ اے پیم بوگا ایں؟ تئی ایم پی اے شپ کسے پہ زر، تئی سینیٹ پہ زر، تئی وزیری پہ زر، تئی وزیر اعلی پہ زر۔ نو زر کئی کرا ایں؟ زر وہ ہمائی کرا ایں کہ ہا ہیروئن بہا کن، ٹوکن بہا کن۔ ای کہ نیشنل پارٹی ءِ کارکناں ما ای پوریں کمپین چلائینتا، خدا زان مئے خرچ سنگتاں وت کشتا، وت مارا پیسہ داتا، چمے لوگاں ٹکے نشتا۔ مرچی مپت کل ازی پہ چار پیسہ خاطرا ملک ءَ را رسوا کتا۔ پاکستان ءَ ہچ جاگہ چی نے کہ احتجاج بوگ نے، پاکستان ءَ بل انٹرنیشنل میڈیا، امریکہ ءِ پارلیمنٹیرینز، برطانیہ پارلیمنٹیرینز، جرمن پارلیمنٹیرین، کینیڈین پارلیمنٹیرین، اے گوشاں کہ پاکستان ءَ جمہوریت ءَ را چہ درساں زیادہ اسٹیبلشمنٹ ءَ خطرہ ایں۔ اسٹیبلشمنٹ ءِ کار ملک ءِ رکینگ ایں، ملک ءِ برباد کنگ نہ ایں نا۔ تو کہ عوام ءَ را حق نہ دیئے، گڑا چے بکن؟ ما ہر فورم ءَ واجہانا گوشتاں، چونکہ جانا گوشت کہ واجہ مکنے اے کارا۔ گوشی واجہ بس ما توبہ کتا، 2018 کتا، نوں ما نہ کناں۔ بلے اے ہما چوٹیں لٹکے کہ بہ سیدھا نہ بیتے۔ ہرچی کنے کار حقیقت ءَ پدا ہما پیم کن۔ من افسوس بیت چرے واجہاں کہ تو بلوچ ءَ را چہ پیغام دیئے کہ بلوچ ءِ ووٹا تو نہ منئے، وسائلانی تو نہ منئے، حقی تو نہ دیئے، بلوچ چون بکن؟ منی واجہاں، مرچی ایشاں ہرچی کہ کتا، اے وفاق ءَ را کمزور کنگے خاطرا کتا۔ ما کمزور نہ باں۔ ما ہما قائدینانی پیروکاراں کہ 20 20 سال ءَ آ جیل بوتگاں، بلے آ نہ گیمرتگ انت۔ ما اے فدائی پیروکاراں کہ آئی ءَ وتی مرگ منتا، وتی راجی جہد یلہ نہ داتا۔ ما مول بخش و یاسینی پیروکاراں۔ منی واجہاں، ما میر غوث بخش بزنجو ءِ پیروکاراں۔ مارا اے ترس نہ، ما دز نیاں، ما قاتل نیاں کہ شما مارا ٹیلیفون کنے و ترسینے۔ تو ہرچی کنے بکن۔ بلوچ گوشاں، اے گز و اے میدان، اکسا چہ ما برے ببر، اکسا را جنے بجن۔ ترا معلوم بیت کہ گڑا تو چی ئے۔ ما پدا الیکشن کمیشن ءَ چہ اے اپیل ءَ کئی کہ اے دروگیں ووٹاں بکشیت او میر املی اعلان ءَ بکنت، لالا رشیدی اعلان ءَ بکنت، او واجہ جان محمدی اعلان ءَ بکنت۔ منی اعلان ءَ کن نہ کنت، بلے آ مرد ءِ وتی ہوش شتا، آ نزان من چہ کجا کٹتا، ضرور اعلان بی، پیتی کہ پچو با، ایشان اشکے کاغذ گونی، اودا ہچ مان نی، شن سرے ہوش شتا، شن کاغذاں بہ پٹیں گے، یکی ارا مہری پر بو پشتا۔ ایشانا یک کاغدی حساب گرگ بیتے۔ سنگتاں، زی مئے پارٹیاں چاریناں فیصلہ کتا، نیشنل پارٹی، بی این پی، پختونخوا ملی عوامی پارٹی، ہزارہ ڈیموکریٹک پارٹی، کہ ما یک سینٹرلائز بلوچستان بیس یک تحریک چلائیناں۔ و آ تحریک تمام وقتا چلیت کہ ٹپا مارانا ڈی نوٹیفائی نہ کننت، ایشانا تاکہ نہ کشنت۔ یار ظلم نہیں۔ اختر مینگل کلات مستونگ سورابا تا زی 27000 ووٹا کٹگا بوتا۔ حیدری صاحب ءِ 18000 ووٹ بوتگنت، دوشی نوٹیفکیشن کشتا کہ حیدری صاحب ءَ 32000 ووٹا کٹتا۔ اے وجہ واجہ حال ہے۔ سعید چشی لٹ۔ منی واجہاں، شما اسپیکر تباہ سر کتا۔